سوئمنگ پول بھی ہستے، سوئمنگ پول ہم کہ ہستا مشورہ ظاہر۔ اچھا، اے جو ہستے کینٹین، یک یعنی ریسٹ روم، جھولا، سر سسٹم درو۔ اے ہستے کہ یعنی کینٹین۔ سلام، سلام گلیں چاروکاں، ما شمئے ساتھ ابائیں۔ او، پارٹی تیاریں۔ اچھا، اچھا، وش، دگہ احوال کن۔ شکریہ، الحمدللہ۔ تو دمانا ما شما اب چوکی آئیں اور اب چوکی ما ہمشیں ولاگ اسٹارٹنگ کو تو ملک ورنائے دست کپت۔ سنگتے سیادی میں کزن کل بلوچانی گا، بزاں انگریزانی گا۔ تو مرچی مئے ولاگ ایش انت کہ ما شمارا بریں اے پارک کہ ہستیں، نیو پارک درتکا اب چوکیا۔ اور یک چیز شما بگوشاں، کراچی ءِ بہترین جاگہ اب چوکی انت کہ کم باز آدگہ جاگہ چہ پچتریں کمکے بلوچ ٹائپیں علاقہ ای۔ سلامت باتے۔ منی اندازے، بلکہ چون نہیں، بلے منی انداز تو اب چوکی وشتریں۔ پورا ملک پارک ہیں۔ حاجی پیر محمد زئی مینگل پبلک پارک ہیں۔ شکل آئیں۔ اور پارک انٹر بیگ آئیں ما۔ یہ پارک دا میں لوگان قریب ہیں۔ تو بتک ما شوقیں شوقیں۔ ہاں، مزن شی نظارہ وش بھی، لائٹنگ ہیں۔ زبردست اور لائٹنگ۔ شو والا بتک ہیں۔ ماشاءاللہ۔ اچھا، اس تو کا مور بھی ہستے۔ دور ہیں۔ مور، کپنجر، مور، ککڑ، ہاں۔ انشاءاللہ دیما بھائی کہ زبردست ہے۔ یہ پورے پارک ہے نظارہ کے مکمل زبردست۔ اور مکمل یعنی پل سجائیں تا چپ چاگردا۔ اور یہ جو ہستیں، وتی من فوارہ بند ہیں، شاید لین نہیں۔ اور گونڈو منڈو بھی اتکگاں اور زبردست یعنی تالاب بھی ہستیں۔ اچھا یاسین جان، یہ تالاب چیئے گی؟ اچھا، بتک ادا جان شوداں۔ پدی کم یا صفائی خیال بداراں، باقی زبردست ماشاءاللہ شوقیں گارڈن ہی زبردست۔ سوئمنگ پول بھی ہستیں زبردست شو والا، گونڈو منڈو یعنی ٹکٹ سرائیں دا سوئمنگ پول۔ مزن گونڈو انلا 10 روپیہ ہے اور مزن مردمے کہ جان شودی پورا 50 روپیہ۔ سوری، ادا ما گوشت کہ گونڈوانی، گونڈوانی نہیں، آ مزنینانی ہے بس۔ اور گونڈوانی شیں تالاب۔ پر گونڈو ہے جان شودی ادا۔ باز زبردست ہے ماحول۔ واش روم بھی ہستے۔ یہ ہستے کہ یعنی کینٹین ہی۔ یعنی آہستہ آہستہ پارک بنگائیں۔ اور باقی جھولا مولا سسٹم مان کتا پارک بنگائیں۔ ما شمارا اگر دگہ نیمگ ہم زور پیش داشتے، بلے گونڈو لیڈیز ظاہر ہے مناسب نہ سمجھگا ہمیں وجہ۔ اچھا، یہ جو ہستے کینٹین ہی، یعنی کینٹین ادا شاپی پچ کنتے کسانے اور پدا ادا نندگے جاگہ بیتے۔ پارک ہم کہ ہستا مشورہ ظاہر کت نہ کنے کہ یک نیم کے لیڈیز ظاہر ہیں، شر نہیں، جائز نہیں۔ ادا یک یعنی ریسٹ روم ہی، یعنی اسے روز لوٹی من ریسٹ بکنا۔ تو یعنی کار تندے جاری ہیں، انگا جاری ہیں۔ کار یعنی زبردست جاری ہیں، وشیں شکلیا۔ اور ادا گونڈو ونڈو جھولا سر سسٹم درو۔ اور بالکل زبردست وشیں چیزے بالکل اب چوکیا آسکانی گراؤنڈ کرائیں جاگہ۔ باز زبردست ہیں ماحول ہے۔ ہمیشہ گلیں چاروکاں ما شمارا آورت اور پارک ءِ شوقیں یعنی اب چوکی ءِ آسکانی گراؤنڈ اور ادا مئے لوگ ہم نزدیک ہاں۔ تو ہمدا آرت ما شمارا پارک ءَ زبردستیں چلائیں پیش داشت شور تو چلائیں۔ ما کراچی ءَ کائیں، کراچی زبان ءَ گپ کنیں اور اے لوکیشن زبردست ہیں۔ اگر کسے وتی فیملی گونا کیت تو وش اتک کنیں مینگل پارک ءَ۔ اب چوکی آسکانی گراؤنڈ ءِ کرا کسے نہ زانتے، پرانے جاگہ نام زیادہ مشہور ہے آسکانی گراؤنڈ۔ اوکے، ہر کجا وتی خیال ءَ بدارے گوں اور من و یاسین بلوچ رند صاحب ءَ بدی اجازت، ہر کجا ہے اللہ حافظ۔ اور اے بھائی آسکانی گراؤنڈ مشہور گوشتگ کہ آسکانی گراؤنڈ قریب ہیں۔ آسکانی گراؤنڈ گوں شوقیں نظارگاں۔ اے جاگہ حب ہیں۔ اسپانی گراؤنڈ ایں اور اے جمبرانی موسم ایں، زبردست موسم ایں۔ چی بگوشے، اینگو سفیداں جمبر ہو، اینگو جو ہستیں کہ سیاہ تر رہتا۔